السلام علیکم شرف مندیں چاروکاں، یک برے پدا استنبول تقسیم اسکوائر یا کہ تقسیم میدان ءَ چہ شمارا شمئے مہماندار are be Baloch وش اتک گوشی۔ تقسیم میدان ءَ ما ہمے واسطہ وتی ویلاگ ءَ اسٹارٹ کنگ کہ مئے دراگ ءِ جاگہ چی ہمیش انت، ہمدا چی مارا پدا میٹرو بس ملی۔ مروچی ما شمارا کستیں وزٹ کنائینیں، تر و تاب کنائینیں، حضرت ایوب انصاری مزار۔ مئے ہمراہداری ءَ بکنے و مئے channel R J are be Baloch ءَ الما لائک، شیئر و سبسکرائب بکنے۔ بیا رویں تر و تاب ءَ۔ گلیں چاروکاں، ہمک روچی وڑا مروچی ما ہم ٹرین ءَ سوار بوتگیں۔ انچوش کہ ما شمارا گوشت کہ ما شمارا بریں حضرت ایوب انصاری، یک صحابی کہ آئی ءِ قبر مبارک استنبول ءَ انت و آئی ءِ شمارا زیارت ءَ کنائینیں۔ و ٹرین ءِ سفر ءِ یک وتی یک وشی، خاص کر استنبول ءَ کائے، ٹرین ءِ سفر ءَ الما بکنے، یکے و سستا، دومی ایشیں کہ ترا سرجمیں شہر، استنبول شہر ءِ زیبائی و ندارگاں تو چارے و گیش کہ استیں دل وش بی و سفر تئی بقول اردو ءَ دو بالا بی۔ ہمے وڑا ما ندارہ کنانیں، یک نیمگے تیاب ءَ و یک نیمگے ءَ چونائی ءَ باز اسٹرکچر کہ استیں کوہن و قدیمی اسٹرکچر انت، بلے سک باز ڈولدار جوڑ کتگ انت۔ ما کہ استیں روانیں وتی سفر ءِ نیمگ ءَ، شمارا مروچی یک خاصیں مقدسیں جاگہے ءِ تر و تاب ءَ کنائینیں، زیارت ءَ کنائینیں۔ ادا چہ ما در اتکیں، مئے اے دومی ٹرین اسٹیشن ءَ کہ ما در اتکیں، ما دیم پہ ایوب انصاری ءِ مزار ءَ، ادا چہ 5 منٹ واکنگ انت۔ ما یک برے پیسر وڑا شمارا گوشیں کہ مئے چینل ءَ سبسکرائب بکنے، لائک و شیئر بکنے۔ شمئے باز باز منتوار ہما مردم کہ مئے گوما ہمگرنچ انت، مئے چینل اش سبسکرائب کتا چاراں، آہانی گوں دل جہلانکی ءَ منتوار، چیا کہ سبسکرائب کنگ ءِ پیسہ یا کلدارے و نہ لگی، گڑا وتی نگرہیں لنککاں شات بکنے۔ جی گلیں گوشداروکاں، ما اتکگیں ایوب انصاری رضی اللہ تعالی عنہ ءِ قبر مبارک انت۔ حضرت ایوب انصاری ءِ بابت ءَ اے گوشگ بیت کہ وہدے کہ محمد صلی اللہ علیہ وسلم چہ مکہ مدینہ ہجرت کن، گڑا آئی ءِ اشتر کہ استیں ایوب انصاری ءِ ہما صحابگی کہ آئی ءِ لوگ ءِ دپا جھکی و انصاری ءِ لقب آرا دئیگ بوتگ۔ گلیں گوشداروکاں، چاروکاں، ما شمارا برگا ایں توک ءِ ندارگاں پیش داریں۔ ادا دگہ کرا قبر استاں، مردمانی یک قبرستانے ہم مزنیں ہستیں کہ باز دیرگیں کہ استیں قبراں، بزرگانی قبراں۔ و ادا یک مسجدے ہم تعمیر کنگ بوتا۔ انچوش گوشگ بی کہ اے مسجد کہ استیں سلطان محمد احمد، سلطنت عثمانیہ ءِ بادشاہ بوتا، آئی ءَ تعمیر کتا، بلے یک زمین چنڈے، زلزلے بوتا، سرجمی ءَ ہما مسجد شہید بوتا و دوبارہ پدا اشرا تعمیر کنگ بوتا۔ ما ادا توکا روگا ایں، سلطان ایوب انصاری، آئی ءِ قبر مبارک استیں۔ ما توکا شمارا زیارت ءَ کنائیناں، شما مئے ہمراہداری ءَ بکنے۔ ادا چہ ما روگا ایں توکی نیمگا، اے توکے ندارگاں کہ ما شمارا پیش دارگا ایں۔ شمئے باز باز منتوار ہمراہداری ءَ۔ ناشر الأموات، سبحان راحم العبرات، سبحان مقيل العثرات، سبحان موفي النعم، سبحان كاشف الغم، سبحان غافر الذنوب والموبقات، سبحان من بيده الحياة والممات، سبحان ملك الأرض والسماوات، سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. ادا چہ ما پترگائیں ہما خاصیں جاگہ ایں کہ حضرت ایوب انصاری رضی اللہ تعالی عنہ ءِ قبر مبارک اشی توکا ایں۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. شرف منداں، ایش انت واجہ ءِ قبر مبارک کہ ما شمارا زیارت کنائینگا ایں۔ اللہ پاک مارا شمارا درسانا وتی حفظ و امان ءِ توکا بکن۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. جی شرف منداں، ایش ات ایوب انصاری رضی اللہ تعالی عنہ ءِ قبر مبارک کہ شما تر و تاب کو، شما دیست۔ اللہ پاک مئے گوں شمئے درسانی پشت و پناہ بہ بارجاہ، وش باتے، سلامت باتے۔ مئے چینل ءَ الما سبسکرائب کنگا بے ہیال مبے۔ یک دگہ تر و تابی ولاگے ءَ گوں شما ملاقات کنیں۔ اللہ شمئے پشت و پناہ۔